إذاعة إرنا الدولية صوت أريتري مستقل. راديو إرنا ناصا دمص إرتراويان على توزينا وكلتي بايتون محضرتي من محضرات دوباوي معراب أسمرا بعسرت مقابيت نهزبيا بزكايدو أخيبا بمسارت كومشن دوب زهبو الساني دوبات سلامنتاي زي حنصاص محنصاص دوب سلامنتاي دناغولو زبلو بدها تحتوتات كم زغربو أبتا أخيبا سرخبو منشتات ريدي رنا حبيرام أبتي أبي إكسبوز سخايدا أخيبا بزي كازي أبس مرا جنينو نزلو كتران زمتان عمتن منقسي انتاي مفتح اللو زبل زعباون كاب تساتفتي تلعلو أبرس زياب حيالو كبابيتات أسمران نوح عمتات كم نبور توصيل زلو حصرت قرب أقلقلوتات ماين إلكتريكن كسام معسيو كي تفتحك غتصل زبلن كالب محبراوي حساماتن كم حتو غريبو يغنم برتم وكلتي بايتون أم حضرتي من محضراتن زملكة أكال حيزوالو النابلو نتي كاب هزبي زقربالو محطوتات كملسوا خمزي كالو تفليتو هزبي يابزد زرق وقات أميتات تمساسال حطوتات يلعل كمزلو اتزبتحنا حبريتا ملكتو أبكال زينا من محضرات كبابي أسمرا كاب هاقراوي أقلقلوت زهادوم يقونو تمرتم نزاق وارتو منسيات كساب عسر تحمش مقابي تابزلو جيزي ناب تعليم كوردو زتصوع متنققتاتات يزرق حلوا بزي كازي باسم هزباوي سراويت زتمدبو عدم زدفو أبوتاتن كالوت أبالات مليشان زتسرع اللوم ناي تعليم مدبات كايدو نعسر تحمش مقابيت أبي إكسبو كبو متصوعتات تزرق حلوا فرنسا أم مقام حيل بحري إثيوبيا قد تحقاقز مقانا أبتهاجر وقعوي نايت سرح مبتحزة كهده بريزيدنت إيمانويل ماكرون أفليتو نسومس قدامي منيسر إثيوبيا أبي أحمد دحرز قبور سممعات أبزهبو غازيت أو مجلسي أم كلخال زتكور سممع بقندو فرنسا إثيوبيا أم مقام حيل بحري قد تحقاقز عدل زهبي كبل أسميرلو اتسممع كلتين هاجرات حبراوي لممركة كايداز فكت رايزي كونه إثيوبيا كاب فرنسا وتهدراوي نواتن مسالة حيل بحرن كتشمتون كخلايو فرنسا بزي كازي أبزفلا لي مدبات زوعل نعسات 100 مليون يورو حجز لإثيوبيا مدبالا أبزحلف ورحي نايك أدم أبالات حيل بحر الزنبور الزركبوهم لعلوت أززتي سراويت إثيوبيا أب فرنسا بمبتاح بزعباز قداي كم سزراروي رسعن أفدق بحر زي بالله إثيوبيا حيل بحر مقام اتقواي اللزل علما نتصور كوانت زي كونه إثيوبيا بكايح بحري وتهدراو تصلوا كهلوا كامد لاي زنقل مقانو زتفلا لي وقنات تنتانتاتهم يهبو حيل بحر إثيوبيا دحرنا تصنت إيرترا أبشحنت شعاتميتن تسعان حدن تغليلو كمز تبتاتن يفلات إثيوبيا نزين عسران شوعتن عمد تبتاتين زتصنح حيل بحري داقم نمقاموتو تنزلا دحرتي مس بريزيدنت إيرترا زكايدتو نهزبي قلص زي كونه سممعتيو إثيوبيان سودان نابدوباتن ناي حبار سراويت كوافرا أب سممع كمز بتحا معكنات زينا قب كارتو محبيران إذن كل تهاجرات ناي حبار سراويت نموفار أب سممع زبتحالو مقنيات بمقدي دوباتن زكايد زلو زي حقاوي مسقار أصوارن دك سبن نمكتا زعل ميتبايلو نتسممع بوغن إثيوبيا تقلالي حلقة ستاف سراويت جنرال سعر مكونن بوغن سودان دما ليتنا جنرال كمال عبد المعروف يمكتي ماما بدوبات سودان زي حقاوي أتصوار يوحز كم زلو كتوكس زتصنحت إثيوبيا منقست السودان سقوم تخوصد كتحتت يتصنحا كبرات سمعتنا زينا أبزي تفتسيم الله إذاعة إرنا الدولية صوت أريتري مستقل. راديو إيرنا ناصا دمص إرتراويان مدام منسيات على راديو إيرنا. سلام زغبركم سمعتي راديو إيرنا بفلاي كأمدب منسيات كمي تغنيو أبزلكم مو دحان كتهلو ومنتنايم انباركس كابز حالة سومن زغتسلة وقتاو قداي منسيات حزنا لكم قريبنا لنا أمونغو منسي أمانيئلن منسي سمهار نستخايدة سفح زبلزة منسيات كوينو بحافشا قداي هزبنان عدنا إيرتران ترى منسيات تسألوون كالئن زدسس للزب منسياتيو نزيادة نتصور حبريتا نايلو معالتي تزاتيت منسيات
نزقني وعوع من العالم من إسيات عم محبرة ومرخبيتات سجمرة تقلاسين فتحي أمانويل داوان كابتوم قداموت نتناي تصاوعت عدمة استقبلت تقلاسيت نفتحي سمهار إيرنا بيسينيوم كساب فتصامي مدبنا مسانا خد صنحو بخبر زعدمكم أخبرت محاري سناي مكتتال زي دمت راديو إيرنا حراين بقر راقاش مدب من إسيات انكو عبدهان متساكم مجمريا لازم بها هالفقادنياتات سلازخونكم بلب خمسكنوكم يدلي بمقصال نسمعتنا مسنبسخم كتلاليو عدل كبكم حراين بار إما بأخا خجمر منيخا بيت نبر نسمعتنا نشابره تتبللهم حراي تبوق بمجمريا نزي عدل ذهابكمني رنا كفالنا من الساعات مالتي بتعمي مسكنوكم قصيله شمي مانيل كفلو ويكا متصويه بداوي اسمرا توليد عبي مارتين لوتر جوجنوش تاوين داسلاسي المكونن تمايره ابشي حنت عنكان ميدا وزي ناتنت متيو دحرناتنت ابشي حنت جات ميتين تسعة سلستن تفاني بديرو خا خابتي سعنا 4 ابي ملكا حراي اما ازي اب قدل خمزنا وركاون حجت نغرنا لخا أنا كا زي أي حسب كون ثاني حاجة زي تبق تمكرو خمسة لك وي كاب كله كابتم من ساعات نايتي ساعات نايزوم حجن كم زل خايز كجنزب كإله ده حننا بسمهر مسنا بساخت اللالي ناخ حلفامو تحرينا بحطوتاتنا هنكتسل زي إهين مين كنبها الكم من ساعات بقدينا حراي سماري عدل كبك نبساخت اللالينا سمهر قبرسال أب ستوكولم شويراني أمت ألخو بشنجعت ميتين 86 أب إثيوبيا توليدة ناتنت ناب إرترا أتينا كاب قدامي كساب 10 حلقة تماهيرة أب 10 شوعات زوريا بدهريو نماي نفحي آتي أماي نفحي بفاينانس بديجري تمريقة بدهريزي 3 عامات أب درجة بيت تمرتي كممهر كوينة أغلقلوت يقبر نيرا بدهريو أب كلتشن 14 كاب إرترا وزعي مالت يا صبو سماري أب نوي حاجة بركنا بسدت جن أب زي قاسي بزوح نتفتات كتقبر رئيكي أنا بقولكي نلو مجن كمتي أب مأتوي نازبلنايو أب زي زلو نايلك أنا هوا ناي أب بفلاي أب حدش تريو أب بوليتيكاني عدنا كم زنعزبو زلنا كاب زحلفسو من جميرو من العالم من إسيات أب سوشال ميديا بنهرخ حنبا بنريو لنا نزم بقسس جبركا إيمايخا كم تقدمنا زلنايو أب ناي تاريخ أبتنت بوثا تاريخ كالخا مالتي بمثل حق أنيا مننت الناس تطعمك يأكل زبل حسب كم يمتيلك يأكل كتب لوز دلخا تارجت نمنن انتين زعلمه إنيرو اوكي نمن زعلمه تقينو نقول لك في حسابات كا ما بقاش كل جزء نحنا إيرتراوين زعبا هاجورو دي حسب سبالو إلى قمتني يعني قات أميت حسابات متيني ساعاتن جزئين كا زحال وخين تسمعين مالتيو دحار وازسنا بحزبي كقربون إذا وسينة نا بحزبي مساورب تعاويتنا لغة خمس نرئي زلنا حجي يأكل كبهال أكوان تتنحي حجي جن قد هاجرنا نهبت ناي مجرشتا ترقات أرزوز بسحة بينوس لازي تسمعني كله مسلو ويكا من نترك حابة بحدا قال لمتون نخسمع داخل وين سمعني نزكيري وانا علامة أنا من تحسب كيسخة تقند علامة خهر ملا زبل كيس نمتينيرا تقند علامة كريت قدنا نتم أبدأ بفتحي كهمس واد صنحو زلون نمرلاي يخوني زبل كلمة بالمحداريان أوه نابنت قال امسي هذا والكسب كاب شو عتق 10 اكونت يزي مساكا هذا كم او رجاو كاين مساكا هذا سبي تقوام يكون مساكا بت هذا كم دغفا يكون مساكا هذا سب نت سب كله زلو كاين سلا تسمعني ونمتاي
መንነትና ገሊጽናስ ንዛረብሉ ዘይንክእል حركة ኤርትራውስ እምባር ይስረም መርብ ድሕሪት ዝረም ኤርትራዊ ኢና ይፈልጥና ወኸሙ ምክንያት እታ ቀንዲ ዕላማ ዘብቅ እዚ ድምፂ ራድዮ ኤረና እዩ ኣብ ውሕዳት መዓልታት ብናሃሪ ክንድዝ ዝኣክል ሰብ ሓባር ይኣክል ክብል ተጸብዮ ነይርካ ዶ ትጽቢትካ ከመይ ነይሩ ንምንታይ ከሰባት እናተጣቃቀሱ ነቲ ጻውዒት ከመሓላልፎ መዲብካ ከምዚ ናሃረ ክህሉ ኢላ ኣይተጸበቑ ካብ ትጽቢተይ ንላዕሊ እዩ ግን ብጣዕሚ ኸዓ የሕጉስንን በኤርትራውያን መራሕቲ ሃይማኖትን በአዴታትናን አቦታትናን በኤርትራውያን ኣሓትናን ኣሓትናን በኤርትራውያን አርቲስት ብጣዕሚ ኮርዕን ተሓቢነ ንኹላትና ተንኪፍና ኣሎ እዩ ወላ ንሕና ውን ኮርዕና ኣሎ ኢና ብዝኾነ ሰማሪ ናባኺ ከብል እንተዘይተጋጌ እቲ ናይ ይኣክል ዘመተ ጻውዒት ካብቶም ቀዳሞት ዝረኸብክዮ ማለት ካብቶም ቀዳሞት ዝተጸውዑ ሰባት ኢኺ ከመይ ተቐቢልክዮ ከመይ ክኸይዱ ኢልከ ግምት ነይርኪ ወይ ከም ዝተሓንቢብዎ ዘሎስ ክሕንበብ ዝብል ግምት ነይርክ ዶ ብውልቅኺ መጀመርታ ነዚ ዕድል ንሬድዮ ኤረና ጨንፈር መደብ መንእሰያት ክነመስግን ንደሊ ብቐጻሊ ብዛዕባ እዚ ጎስጓስ ሰንሰለታዊ ጎስኬል ዝብል መጀመርታ ኤማ ምሰበገሳ ድሓር ካብኡ ተበጊሶም ገለገለ ኣሕዋትና ናባና ሰዲዶሞ ማለት እዩ ምክንያት ጓስ ከምቲ ዝረኣኽዮ ሓደ ሰብ ናቱ ቪድዮ ይሰድድ መልእኽቲ ገይሩ ሞ ድሓር 5 ሰብ 3 ሰብ ክንሕሰብ ማለት እዩ ይረቁሕ ንዖም ከዓ በሉ ንስኹም ከዓ ኣመሓላልፍዋ ነዛ መልእኽቲ ሕጂ እንታይ እዩ ነታ ቻሌንጅ ኣመሓላልፍዋ ንስኹም ድማ ከምቲ መልእኽቲ ዘስማዕክዎ ንስኹም ድማ ብግደኹም ብናትኩም ቃላት ብናትኩም መግለጺ ጌርኩም ናይ ይኣክል መልእኽትኩም ኣመሓላልፉ ያ ታስራሕ እዮ ሓደ ሰብ 4 ሓደ ሰብ 5 ሓደ ሰብ 3 እንዳረቑሐሲ ይገርመኪ ሰብ ተዋህላላ እዩ ከም ትርእዮ ደለኹ ሕጂ ክሳብ ኣነ ዝሓስክዎ ጥራይ ልዕሊ 300 ቪድዮ በፂሕሎ ማለት እዩ ካብ ዝተፈላለየ ሃገራት ናይ ዓለም ካብ ኣፍሪቃ ካብ ኤውሮጳ ካብ ካናዳ ካብ ኣሜሪካ ካብ ኣውስትራልያ ከይተረፈ ቪድዮታት ይስራሓሎ ማለት እዩ ተሸፈንኡ ኣዝዩ ሰፊሕ ዘሎ ዝተፈላለዩ ክፋላት ሕብረተሰብና እዩ ደቂ ኣንስትዮ ኣዴታት ኣቦታት ህፃውንቲ ከይተረፈ ዋላ ትግርኛ ዘይመልኩ ኣብ ስደት ተወሊዶም ዝዓብዩ ዘለዉ ህፃናት ከይተረፉ ዝመልክዎ ቋንቋ ገይሮም ናይ ይኣክል መልእኽቲ ከስምዑ ክትሰምዕን ከለኻ ካብ ዝንላዕሊ ሓድነታዊ መፅዋዕታ ኣይትረክብኒ መጀመርታ ዝተፀውዑ ሰባት ኣብ ካልኣይ ራውንድ ዝተፀዋዕኩ ምስ ምዃነ ዓብ ባህታ እዩ ተሰሚዑኒ ከም ዝረኣት ኣለና ንሕና ውን ኣብቲ ሚድያ ግን ከምዚ ዓይነት ዘተሓባበር ንሓድነት ከቀላጥፍ ዝኽእል መተኣኻኸቢ ክፍጠረልካ ከሎ ከዓ መሊስካ ነቲ ብልሓትን ጥበብን ኣሕዋትካ ተመጉስ ማለት እዩ ስለዚ በዚ ኣጋጣሚ እዚ ንኤማ ሓወይ ደጋጊመ ሕጂ እውን ክብሎ ይደሊ ማለት እዩ እዚ ሓሳብ እዚ ልዕሊ ዝተፀበናዮ ልዕሊ ክውንነት ልዕሊ ዝኾነ ይኹን ዝነበረና ስክፍታታት ፈንጢሱ ኣብ ሓደ መስርዕ ኣብ ሓደ መስመር ስለ ሃገሩ ኣብ ዝኾነ ይኹን ዋጋ ዕዳጋ ከምዚኣቱ ከነፅለልና ክኢሉ ማለት እዩ ደጊመ ንኤማ ይኸመስግኖም ማለት ክሬዲት ንኤማ ብዛዕባ እዚ ተበግሶ እዚ ክወሃብ ይፈቱ ማለት እዩ يغني أخبيري دما يا كم تسبل كيو قليل أزينا مسجنا دجاجمنا يجبوا أي نئمة مخنياتو كان أبتاني ناي بحق نتبي أبتا وسانيت نتبي أبتاني تاريخ نتبي تاريخيبو بزخانة ناب مجمري حتى إخمل سك سمهر مالت أبزي كم زنجر كنا خلتشان 14 هو تسخي نوي حاجة بركن جن أبتقالسس قليل يكون مات تي نوي حمت زجبري خات تصبي وخند زعينة تمكرو كهلو أبتقالس نفتحي كمي واتيخي مالت كمي نتفتحي أب قدم فتحي أكتب لزجبرك سنتايو actually أبز راديوهم زي متى زاري بس لازم نبركون راديوهم حداش هيكون كون جن أنا أبسدت لازم أخوي كون مقام جميرة أنا أتعبابي بملؤ ريفولوشناري أي لتزاري بنيرة حجون كده مو إيه ريفولوشناري مخان ويك أتقلا سين فتح مخان أبقى كامل النتاي كونن بجوز كاس نسب تقالا سايكت كبرت خليها تقاوم مايكت كبرت خليها
ኣብ ሓደ ርድኢት ወይ ከዓ ስነ ሓሳብ ክተም ግን ብተፈጥሮ ዝወሃበካ ከዓ ባህሪ ኣሎ ማለት እዩ ሪቮሉሽናሪ ባህሪ ሕማቕ ርእዩ ስቕ ይብል ዓገብ ክብል ይብል ሰብ ገይሩ ይፈጥረካዮ ሓንሳብ ብዙሕ ዛንታታት ኣሎ መምፃእ ነይረ ካብ ብንእሽተ ካብ ጓል 6 ዓመት ጀሚረ ማለት እዩ ምፅእ ምኻልኩ ንኻልእ ግዜ ይኹነልና ንሱ እንተኾነ ግን ናተይ ጉዕዞ ናይ ቃልሲ ኣብ ስደት ኣይኮነን ዝጅምር ኣብ ኤርትራ እዩ ዝጅምር ማለት እዩ ስለዚ ናይቲ ቃልሲስ ኣብ ኤርትራ ከለኹ እዩ ነይሩኒ ማለት እዩ ድሕሪኡ ኣይቋረፅኩን ብዓብዩ ኻት ስደት ከም ዝረኣኸዮ ትሰፍሐ ተጠቃሚ ኢንተርኔት መስመር ኣለካ ናጽነት ድማ ኣለካ በዚ እቶ በዚ ውፃእ ድብለካ እውን ስለዘይብልካ ብሓርነት ነቲ ኣብ ኢድና ዘሎ ፀጋታት ናይ መራቀመሉ በቂዕና ማለት እዩ ህዝብና ከዓ ኣብ ፅባሕ ናብ ዝሓሸ ደረጃ ተሓሳስባን ናብ ዝሓሸ ንቕሓትን ንኸነምፅእ ንጉስኩስ ኣለና ማለት እዩ ሕጂ እዚ ገይረ ዘብል ቃልሲ ይኮነን ክንፈልጦ ኣለና ጌና ካብ ምጉስኳስን ሓሳብካ ካብ ምግላፅን ዓዊልካ ናይ ውፅዓት ድምፅኻ ምስማዕ ናይ ሓለፍቲ ሃገርናን ህዝብናን ክነውሕሰሉ ንኽእለሉ መድረኽ ንሰጋገረሉ ወቕቲ እዩ ሕጂ ዕውታት ይግበረና እሞ ንህዝብናን ኣፍ ሓርገፅ ነድሕን ይግበረና ይኽብል ዝደለና ማለት እዩ ኣሜን ሰማሪ ከም ኣፍኪ ይግበረልና ግን ኣብታ ዘለዓልክያ ነጥቢ ኣዝያ ወሳኒት ነጥቢ ኮይና ረኺበያ ምክንያቱ ካብ ዘረባኺ ከም ዝተረዳእኽዎ ሓታቲት ይኸ ነርኪ ብንእሽተኺ ወይ ሕማቕ ርእይ ክስቕ ዘይትብል ሰብ ይኸ ነርኪ መብዛሕትኡ ግዜ ኣብ ሕብረተሰብና በታ ኣቨሬጅ ኢኻ ትኸይድ ማለተይ ከምዚ 4 ሰብ ወተኢሎም 6 ሰብ ኖኖ ክብል ዝፅገም እዩ ስለዚ ኣዝዩ ብሉፅ ነጥቢ ክልዕል ክንእግረ መንገድና ማለት እዩ እዚ ድምፂ ራድዮ ኤረና እዩ ኤማ ናባኻ ክምለስ ንምንታይ ሓሲብካዮ እቲ ሰባት ክጣቐሱ እንዳተፃወ ማለተይ ከምዚ እንዳተረቋቑሑ በሽማቶም ክኸዱ እቲ ቀጻልነት ንኽህልዎ ኣብ ውስናት ታባይ ጥራሕ ተሓፂሩ ጠጦን ከይብል ቀጻልነት ንኽህልዎ ኢለ ዝሓሰብኩ ወይ ኣብዚኣስ እንታይ መስለኪ ኣኽቢረይ እቲ ከምቲ ካልእ ግዜ ዝካየድ ጎስጓሳት ርእሱ ድኸኣለ ጎስጓስ ጥራሕ ደይኮነ ቻለንጅ እውን እዩ ቻለንጅ ማለት ብድሆ እዩ ክትብድህን ከለኻ ኩሉ ግዜ ቻለንጅ ንብፃይካ ቻለንጅ ንኣሕዋትካ ክትህብ ከለኻ ቻለንጅ ንኣዕሩኽትካ ክትህብ ከለኻ እንታይ ይመስልኪ ሓንሳብ እቶም ሰባት ምናልባሽ ሓላፍነቶም ዝዘንጉም ኣሕዋትካ ተረዲእኽኒ ካብ ምግላፅ ዘብኮሩ ክኾኑ ይኽእሉ እዮም ስለ መሰል ህዝቦም ምጥባቑን ዘይጀመሩ ኣሕዋትካ ክኾኑ ይኽእሉ ሓላፍነቶም ንምዝኽኻር ሓላፍነቶም ክዋፅኡ ንምግባር ሞራል ንምስናቕ ንምትብብዖም ምናልባሽ እውን ካባና መፅዋዕታ ይደልዩ ከይህልውን ሰኣን ምኩሕኳሕ ናይ ኣሕዋትና ኣብ ዝቃልሲ ኣብ ዝፀዋዕታ ምሕባር ከይተርፈና ብዝብል ግድነት ዋጋ ክፈልስ እዩ እቲ ናይ ቻለንጅ መልእኽቲ ተመሪፁ ዝብል ርእይቶ ኣለኒ እዚ ቻለንጅ ንዓይሲ ሓውኺ ወይ ከዓ ንሓፍትኺ እቲ ክትገብሮ ዝግብኦ ናዕዋፃእ ኢልካ ዓዊልካ ብሽሙ ፀዊዕካ ሓላፍነት መዓል ወይ ከዓ ኣብ ሓላፍነት ከም ዝውዕል ምግባሩ እዩ ትጥቕቱ ንሕዳ ኣንስኺ ቪድዮ ከፊትኪ ናትኪ ሓሳብ ናትኪ መግለፂ ጥራይ ሂብኪ ዓፂኺ ያ ሓንቲ ኣትኸውን ድሕሪ 5 ሰብ ናትኪ ሓንቲ 5 ወሊዳ ሓዲራ ኣላ ማለት እዩ እቶም 5 ነናቶም 5 ሰባት ምዝረቑሑ ከምቲ ዝርዮ ዘለኽ ኸኣኒ ክንደይ ትኸውን ብከምዚ ኣገባቢ ተፋሪዱ ኣሎ ማለት እዩ ሕጂሲ ንክወልድ እዩ ሓሳብ ክወልድ እቲ ሰብ ከዓ ሰባት ክኸውን ማለት እዩ ናብ ህዝቢ ናብ ህዝባዊ ማዕበል ንኽዓቢ ማለት እዩ እቲ ዕላማ ናይ ቻለንጅ ኩሉ ግዜ ያ እቲ ውፅኢት እውን ንሪኦ ኣለና ኣዝዩ ዓብ ዝላ እዩ ንሪኦ ኣለና ብዙሕ ሰብ እንዳተጠቃቐሰ ወይ እንዳተረቋቑሐ እቲ ጉዕዞ ክቕፅል ማለት እዩ ንዝያዳ ኣነ ከም ዝመስለኒ ከዓ ውልቃዊ ርእይተይ ሓላፍነት የሰክም ብሽሙ ክትፅውዖ ከለኻ ንሰብ ኤማ ናባኻ ከብል ኣብዚ ብሰንሰለት ዝኸይድ ዘሎ ዘመተ ወይ ከዓ ቻለንጅ ከምዚ ክንብሎ ፀናሕና ክንምንታይ ርሕቀት ይረኣየካ ነይሩ ማለተይ ክትጅምሮ ከለኻ ስርሕቀቱ ሲ ክንምንታይ ይረኣየካ ነይሩ ማለት እቲ ጅማሮ ሲ ኣበይ ክበፅሕ ዝብል ግምት ነይርካ ወይ እውን ኣብ ውሽጢ ዓዲ ንዘሎ ህዝብና ክፀልዎ ኢልካ እንዳሓሰብካ ዶ ጀሚርካዮ እወ ጠጠው ዝብል ኣይመስለኒ ከማን ነይሩ ከም ንሪኦ ዘለና ጠጠው ኣይበለን እቲ ቅልጣፉ ጥራሕ ሰንቢድና ዘሎ ኣሚና ሰንቢድና ዘይኮነ ከማን ማለት እዩ እምበሪ ጠጠው ከምዘይብል ናይ ብሓቂ ከምቲ ንሪኦ ዘለና እዩ
እዚ ሕጂ ንገብሮ ዘለና ከምዚ ንሕና ዋላ ኣብ ወፃኢ ሃገር ኮይና ኤርትራውያን ናይ ቃል እዩ ንሕና ወፃኢ ኮይና ንገብሮ እቲ ይኣክል ብግብር ግን ኣብ ዝሓፀረ ግዜ ከምዚ መሲ ኣብ ውሽጢ ዝነብር ኤርትራዊ ምዃኑ ኣይተጠራጠርን ናብ ኩሉ ኤርትራዊ ከም ዝበፅሕ ኣይተጠራጠርኩን ግን ብጣዕሚ ከዓ መሊሱ ይሕጉስኒ ኣፀቢቃ ካልእ ዓይነት ሓሳባት ንኸተምፅእ እውን ዝደፋፍኣካ ኮይኑ ዝሰምየና ሰምሃሪ ኣብዚ ሓሳብ ኣብዚ ማለት ኣብዛ ተላዒላ ዘላ ርእስቲ ሓሳብ ክኽትብ ክዕድመኪ እወ ማለት ነቲ ግምቶን ኢኻ ማዕረ ክንድዚ ክባፃሕ ማዕረ ክንድዚ ኢምፓክት ክገብር ማዕረ ክንድዚ ካብ ዘይተፀበኻዮ ክፋላት ሕብረተሰብ እውን ከሳትፍ ኣይተፀበኽዎን ሓቱ ኣነ ግድት ጎስጓስ ለሚደዮ ግዲ ኮይነ ብዙሕ ከምዚ ማለት ፅቡቕ ምዃኑ እቲ ሓሳብ ተቐቢለዮስ ትፍሉይነቱ ግቡእ ድማ ገይረ ግን ማዕረ ክንድዚ ንዝተፈላለዩ ኣተሓሳስባታት ንዝተፈላለዩ ክፋላት ሕብረተሰብ ንዝተፈላለዩ ቋንቋታት ፆታታት ከሳትፍ ምዃ ኣብ ውሽጢ ዝሓፂር 17 መዓልቲ 18 መዓልቲ ማለት እዩ ማዕረ ክንድዚ ብናህርቱ ኣብቲ ቀዳማይ መዓልቲ ክሳብ ዕለት 21 ከባቢ ዳርጋ ብዙሕ ሸፈነ ይነበሮን ካብ 16 ተበጊሱ ማለት እዩ ድሓር ግን ካብ ዕለት 21 ንዩ ፍላይ ኣብቲ መጨረሻ ወርሒ ጠቕላላ ብናህሪኡ ኸይዱ ማለት እዩ ስለዚ ትፅበዮ ኢኻ ፍሉይ ብርቂ ሓሳብ ምዃኑ ይርዳእካ ግን ና ኩነታት ከምቲ ዓንቶ ኤማ ዝበለኪ ኣብዚ ሶሻል ሜድያ ሓደ ሰብ እቶም ዝድውሹ ወይ ከዓ ነዚ ህዝቢ ሓሳባቱ ንኸይጠምር ኣንጻር ፀላኢኡ ሓቢሩ ንኸይቃለስ ክገብርዎ ዝተመደቡ ሓደ ክልተ ሰባት 7 ኣካውንት ይኸፍቱ ብሽሞም ብሳጓ ስእሊ ዘይብሉ ወላ ሓንቲ ቦታ ዘይብሉ ወላ ሓንቲ መንነቶም ዝገልጽ ነገር ዘይብሉ እንዳገበሩ 7-8 ኣካውንት ይኸፍቱ እሞ ነዚ ድማ ምስ ወፀን ይሕም ነዊሕ ዓመታት ማለት እዩ መንዮም ኣይትፈልጥዮም ንኺ እንታዩ መበገሲኦም እንታዩ ምኽንያቶም ኣይትፈልጥዮም ንኺ ካበዮም እውን ኣይትፈልጥዮም ንኺ ካበይ ዓዳ ካበይ ናይ ዕላማ ካበይ ናይ ሸነኽ ምዃኖም ግን ፈልጦም ኣዝዩ ፀጊሙና ፀኒሕ እዩ ምስ መን ምዃኖም እውን ደይትፈልጥሎ ስለዚ እንታይ ይመስል መሲልኪ ብማዕዶ ንዝዕዘብ ደለይቲ ለውጥሲ ፍርቆም ፀየቕቲ ፍርቆም ከዓ ደለይቲ ፅቡቕ ይብለና ነይሩ ሰብ ሕጂ ግን ሓቁን ሓሶቱን ገፈሉን እኽሉን ተሚዩ ማለት እዩ ሕጂ ኩሉ ነገር እዋን ፍለፍለ ኮይኑ ሳላዛ ናይ ኤማ ሓሳብ መንዩ እንታይ ይደሊ መንዩ እንታይ እዩ ሓሳቡ መንዩ እንታይ እዩ ባህጉ ከዓ ንኹልና መንፊት ኣውፅያትና ማለት እዩ ዛ ቻሌንጅ እዚኣ ክብል ይደሊ ማለት እዩ እሱ እዩ ናተይ ሓሳብ እዚ ድምፂ ራድዮ ኤረና እዩ ብፍላይ ኣብ ቃልሲ ንዘሎ ሕብረተሰብ ኣብ ቃልሲ ዝፀንሐ ሕብረተሰብ ማለት እዩ እንታይ ዓይነት ምንቅቃሕ ወሲኹሉ ትብሊ ማለት ብውልቂ ዝፈጠረልኪ ምንቅቃሕ እንታይ እዩ ንኣብነት ካብዚ ኩሉ ክንሪኦ ደቐነና ወይ ክንሰምዖ ዝቐነና ናይ ብዙሓት ሰባት ዝተፈላለየ ርእይቶ ብውልቂ ጠቒስኪ እዚ ናይ ኩስቶስ ከምዚ ዓይነት ፈጢርለይ ትብልዮ ኣብ ማለት ብሓፈሻ ኣብቲ ህዝቢ ኣብቲ ኣብ ቃልሲ ዘሎ ህዝቢ ዝፈጠረሉ ምንቅቃሕን ብውልቂ ኸ እዚስ ማለተይ ሓደ ግዜ ብዙሕ ነገራት ትምልእ ኢኻ ካብ ካልኦት ሰባት ኣብ ሓሳብናትካ ዘይፀንሐስ ካልእ ርድኢት ትቡኻ እዮም ካልኦት ሰባትካ ስለዚ ብውልቂ ዝፈጠረልክን ኣብቲ ህዝቢ ኣብቲ ኣብ ቃልሲ ዝፀንሐ ህዝቢ ፈጢሩሉ ዘሎ ምንቅቃሕ ከመይ ትብሊ ብብዙሕ መዳይ ክትጥምቶ ትኽእል ኢኻ እቲ ደረጃ ዕብየት ናይቲ ዝፈጠሮ ምንቅቃሕ ናይቲ ዘምፅኦ ናይ ሸፈነ ስፍሓት ልዕሊ ኩሉ ግን ንዓይንታ ይረአየኒ ማለት እዩ እቲ መልእኽትታት ኣብ ልብቲ ህዝቢ ዝነበረ ኣብ ስምዒት ናይቲ ህዝቢ ዝነበረ መልእኽቲ ብዓውታ ጥራሕ ይግለጽ ኣሎ ብርእዮ ብጋህዲ ይግለጽ ኣሎ እዩ ሕጂ እቲ ምንቅቃሕ ጥራይ ደይኮነ ከምዚ ዓይነት ኣብ ሶሻል ሜድያ ተጠቂምካ ንሓድነትካ ከገልግለካ ከም ዝኽእል ሓሳባትካ ክትጥርንፍ ከም ዝኽእለካ ሓሳባትካ ሰፊሕ ሸፈነ ንኽረክብ ሕግዘካ ሶሻል ሜድያ ስኢልካ ሓሳብ ናይ በይንኻ መሳሰይ ጥራይ ደይኮነ ናይ ኩሉኻ ሓሳብ ኣካብ ናይ ኩሉኻ ሓሳብ ድማ መባሕ ከም ዝኽእል ሓደ ትምህርቲ ወሲድናሉ ካልኣይ እንታይ ኣሎ መሲልኪ ንኽትሓብር ብዙሕ ግዜ ይወስደልካ ኣኼባ ትገብር ጎስጓስ ትገብር ብቴሌፎን ትደዋወል ካልእ እዛ ቻሌንጅ እዚኣ ግን ያኺ ኣብ ውሽጢ 2 ሰሙን ደይኣክል ክንደይ ልብታት ኣረኺባ ክንደይ ኤርትራዊ ቃልስታት ኣሕቢራ ክንደይ ሓሳባትን ክንደይ ዝተፈላለየ ርድኢታትን ድማ ኣብ ሓንቲ
عنجل أب حنت خبمتي نتني حبار تلاقي يأكل كنبلو خمسلنا أب حنت رمتا أسميراتنا مالتي سلازي لعلو كل نتايو ناي سوشيال ميديا أتقاقما أجاباب قالسنا بخمي كتقولوا خمس خل بخمي دما طبب استحوسوا عينة أجابات قالسي أب السوشيال ميديا كنا كايد كم نخل حزبنا بخمي عينة أجابات كنقصقصون بحنساب كنا متقون نبتني حبار حطو ناي حبار شتو ناي حبار قول بخمي كتأمت كم نجبرون عرياتنا كما نتالو زي non violent revolution بحال ነገር ኣሎ ኣብ ኤርትራ እንታይ ፀገም ፀኒሕና ምስሊ ምስትሕፅረት ተሞክሮ ሰብ ድሕዳ ንሓርነት ይቃለስ ኣለኹ ኢልካዮ ሲጨርፈካ እንታይ ገይረካ እንታይ ኢልካ ደይቲ ኸይድ ኣሞ ሳሕል ደይቲ ወርድ ብረት ደይቲ ሽከም ይብለካ ክሳብ ሕጂ ብረት ክንሽከም ይደልዩና ክሳብ ሕጂ ኣብ ታንክታት ሓኺሩና ክሪኡና ይደልዩ ማለት እዩ ኣነ ንሓርነተይ ጥራሕ ይቃለስ የለኹን ድሕርታ ኣነ ዝብህጋታ ኣነ ዝሓልማ ኤርትራ ኩንና نعي تراي ديكونا أنا فتحويت أنت خوينا كمت أنا دليو مالتي ندحد أنا فتحويت كوينا خمت زحلة في سرعة ديكونكو نعي تراي ديكونا نزح جزء دبات ولا ينزل حوين كل لا يتخون رهوتن سلاماويتن إرترا أخفتر مالتي حجي زي سلامة وقالسي سلامة وأجباب نايلوتي بخمي تأتاتو زي حدا عبا أبنتيو مخنياتو أبجور بابتنا أب السودان بخمي بسوشيال ميديا جميرهم ناب مهورات لحمو مهورات توداديهم ما وشت السودان زريكو مهورات توداديهم دما هزبهم غوسغيسوم اب كمي عينت كونتات بتيحم الله سوداناوين نعزبولنا ኢትዮጵያውያን አክቲቪስትስ ማለት ተዓመት ዘካይድ ወዝነበሩ ናይ ሶሻል ሚዲያ ጎስቆሳት ንዕዘቡ ነርና ኢና ካብኡ ዝለሓመ ቃልሲ እዩ ናበይ ከይዱና መንእሰያት ኢትዮጵያ ኣትዩ ኣብ ሓንጎል መንእሰያት ኢትዮጵያ ሰሪዱ ድማ ናብ ግብራዊ ለውጢ ሲዒቡ ማለት እዩ እዚ ስለምንታይ ኣብ ህዝብና ዳይ ሕሳብ ስለምንታይ ህዝብና ክሳብ ሕጂ ብታክስን ኣይምን ብታንክን بنفرت دبدابني حسب زخن كيرو ناتنا إيو جزاء مالتيو هزبنا لوطي بتخصت راح كم زيت متس بوجت راح كم زيت متس خنر إيو خن كلالنا سلذي لبنا بزوحات سبات بزوح ناي لوطنا يتحسسوا كم تسيو زبرد إيتي زلنا مالتيو أنا ببزوح الشنخ كنت متون خلينا خبيرة جن تقمنا إذا قد دايزي أبزي أقدر نودونا مثلا بزوحي بتعمي أكمل لسك إنا بتاعته ولا بقول كسبات السخي كم مالت أب رأس أنا حارنت كأنسسي زي وسخ اللي نابنت نايك كستو خمس سامعس زي وسخ اللي ناي إذا عينت هرداداس أبتزلع لتزنبرني ناي نحارنت نمكلاس وسخ اللي تبليوتنا هو ناي قلعت لغلو أب أمي تولدهم زعبيو أحوات قالو 4 قلعت ذهبوا من الأختي أزيو بسول أزيو معبول أزيو قوس كحزخانة ملأختي سريرة مالون 4 قلت بقانقا إنجليش مالتيو تسمعكيا حنت قلعة تحت عرمال ولا 10 تخلت عمت خون دما وعيت بجاهم با أتم هزبي ما تحملنا لا بجاهم نخيد ندحنا كتب الكلاغة تقدي حلاب زناي أكل قوس مالتيو ناي ورد كابو شعن أوكي ورد كابو نتباب استولد سبي ورد تبابي ورد حق دماي سلازي اتحقن طبابنا وشتو ስለዝጸንሐ እታ ዝሰርሐ ስራሕ ጋር ኢኹም አይኹም ማለት እዩ እሱ ኢና ንሕና ደሊና ሓወያ ቤሎ ሓወይ እንታይ ኣቢሱ ሓወይ እንታይ ገበኑ ዓገብ ስለምንታይ ተወስዶ ክብል ህዝቢ ኤርትራ ኢና ንቃለስ ደለና ስለመሰለ ኣሕዋቱ ስለመሰል ጎረባብቱ ዝቃለስ ብትበዓት ስለ ናቱ ረብሓ ደው ኢሉ ዝማጎት ህዝቢ ንክኾነልና ኢና ንሕና ንህዝብና ንቃለስ ደለና ስለዚ እታ ናይ ወድት ካቦ ዓባይ ስራሕ ሪኢኽያ ኺ مرحت هايمانوت استوهب ريخي يخي فلوي أنجل كانيرو حجي تصمر باعي مو توم كساب حجي انتي زبليو بيبوم نيروم تمرحت هايمانوت اوكي ناي مرحت هايمانوت كال كوينو ازغن حدا من اسي حو مرحت هايمانوت صحابو اوكي ناي زمن اسي حونا خا فلوي بزبل انجل مالتيو حجي تصمر باعي مو ازوم كهنات ويك اقشتي تخم مرحت هايمانوت كنسوم كساب حجي نت عماص ديبلكم ونت حاتيات ديبلكم نت نورخا عجب زيبلكم سي حجي كن صبر باع سلا زخونه نعم حجي عجب بلوم سانا خوينكم إلو ما حلفوت على ما وسبسي نتوم مرحت هايمانوت نعم نتي حاتيات نتي تلمات نت حمق نجرسي عجب بلوم هنا صبر باع سلا زخونه إلو ها كوس كايد ترخيبو باسترات بعد الباستر قويتهم كا كلنا خمس رأنا يوم كاب قدم حجي جميرهم سلا حواتهم سلا حرنت نت هايمانوتات إرترا بزح قوس كايدو مرحت هايمانوت يوم حجون مسانا أبزنا يأكل ملأختون تصادف الله مالتيو باستر قويتهم كا مالتيو بزحات باسترات كا خمس رأخيون
ቅድሚ ዛና ይኣክል ጎስጓስካ ሓበራዊ መፅዋዕታ ብነብሱ ይገርመክ ተሕባርና ናይ ምልዋጥና ግዜ ኮይኑ ይስማዓኒ ንዓይ ብዙሕ ዝትንክፈካ ነገራት በደይታት ድመፅእ ዘሎ ርኢኸ ኣዝዩ ስምዒትካ ዝትንክፍ ስለምንታይ ኢና ንሕና ወዲ ጎረቤትና እንዳሞተ ወዲ ኣይኮነን ወዲ ዘመድና እንዳሞተ ወዲ ኣይኮነን ወዲ ሓውቦና እንዳሞተ ወዲ ኣይኮነን ኢልና ወተኸ እንታይ ኢልና ሓፊርና ስቕኢልና ምክንያቱ ወዲ ተንካልኦት ክመውት ከሎ ምስአን ስለ ዘይነበርና ዝብል ልብኻ ዝትንክፍካ ዘለዎ ኣሎ ማለት እዩ ናይ ደይታት ከመደይታት ኮይንካ ዝግለጽ ሕድስ ኣዝዩ ተንካፊ እዩ ኣዝዩ ብዙሕ እዩ ድማ ክትገልጾውን የሸግር يغني سماري ጽቡቕ ይኽተንቲንክዮ ኤማሃ ምዛር እስቲ ኣታሂዘ እንታይ ከሓተ ከም ደለኹ ማለት ብዙሕ ግዜ ኣብቲ የለኹ እንዳበሉ ግን ንዓዲ ዝኣቱ ንዓዲ ዝመላለሱ ንዓዲ ንምእታው ጥራሕ ስቕታ መሪፆም ዘለው ኤርትራውያን ኣለው መንእሰያት ከማና ስለዚ ንዓኣቶም ነቲ ዝህብዎ ከም ማዕዳ ማለት ከም ምኽሪ ምሲሎም ዝህብዎ ነገራት ከዓ ትሰምዖ ኢኻ ብዙሕ ግዜ እንታይ ገድሽካ ስኢልካ ኣብ ዝኾንካ ዶ ፍትሒ ክመፅእ እዩ ከምዚ ኢልካ ብማዕዶ ተዛሪብካ ዶ ለውጢ ክመፅእ እዩ ዝብሉ እሞ ንዓኻ ከም ዓሻ ማለት እስኻ ስለ ዝተዛረብካሲ ወይ ሰብ ዓመፅ ይኣክል ኣብ ዓድና ሞት ይኣክል ሞት ናይ ሕዋትና ይኣክል ክሳብ ሕጂ ይኣክለና ዝብል ዘሎ መንእሰይ ከም እሶም ለባማት ከም ዝኾኑ ገይሮም ይዋራ ዘይሉ እዮም ነቲ ብትፍትሒ ዘሎ ሰብ ኣጋጢምካ ኸውን ንኹላትና ኣጋጥመና እዩ ስለዚ እንታይ ክትብሎም ምደለኻ ነዚኣቶም እንታይ ሓንቲ ክትብሎም እትኽእልና ሕልና ዘይብሎም ሰባት ጥራሕ ኣነ ወላ ሓንቲ ቃል ከማን የብለን ሕልና የብሎም ባሕቲሩ በቃ ሕልና ስለ ዘይብሎ ጥራሕ ያ ዓባይ መልሲ እያ ካብ ሕልና ዝዓቢ ሕጊ ውሽጢ የብሉን ወዲ ሰብ ኣዝያ ዓባይን ረዛን መልሲ እያ ብዝኾነ ኤማሓወይ ካባኻ ከይከድኩ ካብ ዝተፈላለዩ ንኣሽቱ ከምኡውን ኣርካናት ስነ ጥበብ ንኣብነት ክንጠቅስ ተኮይንና ከም ሰምሃር ኢላቶ ፀንሐት በዓል ወዲ ትካቦ ቆይሞምሉ ዘለዎ ዕላማ እዩ ኣብ ፖለቲካዊ ሽግራት ዓድና ወይ ኣብ ንቕሓት ህዝብና ብፍላይ ከዓ ኣብ ውሽጢ ዓዲ ዘሎ እንታይ ወሲኹን ክውስኽ ዝብል ግምት ኣለካ ምስ ኣስዕብ ኣቢለ መንእሰያት ከንታይ ሱጉሚ ምውድዳብን ክገብሩ ምበልካ ጽቡቕ እቲ ፖለቲካዊ ሽግርና ንቕሓትና ናብ ቦትኡ እኮ እንተነበረ ሕጂ ግን ነቂሑስ ዳርጋ ኣብዚ ዝሓለፈ 2 ሰሙን በቲ ክንሰምዖን ዝቐነና ብጣዕሚ ዘሐጉስ መልእኽትታት ቀሊና ነቂሑ ዳርጋ ሓድሽ መድረኽ ናይ ቁኑዕን ቁኑዕ ኮነ ውዳበታት ንክንገብር እቲ ግዜ ዝኣኸለ ኮይኑ ይስማዕኒ ኣብዚ ዝሓለፈ 2 ሰሙን ተغيروا صرفتات قال ما انا سمعنا مثلني تغيروا كله صبوق قالنا طرحنا نسمع قنينا صبوق ملوطو لخو ناي ودتك بعركي تكون كاني ودتك ማለት ሓደ ካብቶም ኣብ መትኮ ደው ኢሉ ዘሎ ጅግና ኤርትራዊ ኣብዚ ኣጋጣሚ ከመስገንኩ ክሓልፍ አይደለም ናይ መንእሰያት بمجمريا أنا ناي بوليتيكا تنتاني أيكونكم 200 دليتين ترى يزارب تقل من السيك أحجي أبز ساعات زي اندحر حد النتو أتريرو بحنساب كوكوعز تحر كيلو أغمز اللون من السيات بزحات اللونا أبزحات أرقزيون رئينا من ياخن دي في تعمل خيدنا كون كحلف سيك اللي كان يستيو بتعمل بلهتي نفعات عاد كيدنا كون كحل فايدة لنا جيت بساعات من الساعات كلها سنة أو حادث تأمر لنا أو حادث نفبع لنا خوشتنا مرحتنا نقبر كم نقل بعد مولو تسبعي سماري أبزي أخبكي أدل رئيتو ختهبنا كم زرع أخيو زوعتا خمان كندز ختحبر مسكادت زتسمعنا فنان مورالن رينا يوندينا كلنا سلازي اتي مفتح مستير او اب حدنتنا اب جبراو حدنتنا اب جبراو مفقارنا اب جبراو متصوارنا كم زلو درو زتገንዘብና مستيو سلازي بوغانو ፖለቲካዊ ውድባት ይሆን ምንቅስቃሳት ይሆን ሲቪክ ማህበራት ይሆን ካልኦት
زي بوليتيكاوي محبرات يخون حج خمت زلون تمسلكي كلنا ناتو صراح نناتو وشتقوي زعباتات اندا كايدن كله قدم كلن ግን ሃገርን ህዝብን ቅድሚት ይስራዕ ቅድሚ ኩሉን ልዕሊ ኩሉን ድማ ኣብ ጉዳይ ሃገርን ህዝብን ሓድነት ይመጽእ ማለት እዩ ናትካ ወይ ኣጀንዳኻ ውልቃዊ ዕማማትካ ድሕሪ ኩነታት ህዝብን ሃገርን ስለዝመጽእ ንስቶም ካልኦት ከማኻ ዝመስሉ ውድባት ድዮም እንቅስቃሳት ድዮም ሽርክነት ንገብረሉ ሰዓት እዩ ሓባራዊ ናይ ዛዕባ ጣውላታት ነቆመሉ ሰዓት እዩ ሓባራዊ መካቲዒ ባይታታት ፍቅርና ናልባሽ ድሕር ደኣ ሓደ ክቀራረቡና ዝኽእሉ ዛዕባታት ኣለዮም ኣብኦም ፖለቲካዊ ቁጥዓት ነካይደሉ ሰዓታት እዩ ሓድና ንደማመረሉ ሰዓት እዩ ንሕና ኤርትራውያን ሓድሕድና ነንሕድሕድና ኣብ ውሽጥና ንደማመረሉ ንጠናነገሉ ሰዓት ናይ ስራሕ ሽርክነት ድማ ንገብረሉ ሰዓት እዩ ማለት እዩ ቅድሚ ኩሉን ልዕሊ ኩሉን ህዝቢ ኤርትራን ሃገር ኤርትራን ይመጹ ቅድሚ ኩሉን ልዕሊ ኩሉን ናብቲ መስመር ሓድነት ገጽና ብግብሪ ንቀዳደም ኢና ተመልእኽቲ እዚ ድምጽ ራድዮ ኤረና እዩ ዝኸበርኩም ተኸታተልቲ መደብ መንእስያት ቀዳማይ ክፋል ዘተ መንእስያት ኣብ ወቕታዊ ጉዳይ ከምዚ ዝተኸታተልኩምዎ ኮይኑ ኣብ ዝመጽእ ሰሙን ካልኣይ ክፋል ሒዝናልኩም ክሳብ ንቐርብ ምስ ተረፉ መደባት ሬድዮ ኤረና ንሓድገኩም ኣብ መደብና መደብ መንእስያት ንዝህልወኩም ሕቶ ይኹን ርእይቶ ወይ እውን ክትሳተፉ ምስ ትደልዩ ብኢሜይልና radio@gmail.com ወይ ድማ ብቁጽሪ ቴሌፎንና 0049 71 61 50 77 624 ክትውከሱና ብትሕትና ንሓትት ክሳብ ዝመጽእ ሰሙን ተቋጺርኩም ኣይበለና ሰላም ቀነ መደብ መንእስያት ኣብ ሬድዮ ኤረና